ڪنڌڪوٽ کان رپورٽ ڪري رهيا آهي عبدالخالق چاچڙ، ڪنڌڪوٽ شهيد جان محمد مهر جي قاتلن جي گرفتاري لاء Pakistan federal union of journalists جي سڏ تي ڪنڌڪوٽ پريس ڪلب آڏو احتجاجي مظاهرو، سکر پوليس خلاف سخت نعريبازي ڪئي وئي. تفصيل موجب Pakistan federal union of journalists پاران شهيد صحافي جان محمد مهر جي قاتلن جي گرفتاري لاء ڪنڌڪوٽ پريس ڪلب آڏو احتجاجي مظاهرو ڪيو ويو. سکر پوليس خلاف سخت نعريبازي ڪئي، مظاهري جي اڳواڻي پي ايف يو جي ضلعي صدر علي حسن مالڪ ڪئي، جنهن ۾ صحافين وڏي انگ ۾ شرڪت ڪئي، جنهن ۾ غلام ياسين اوڳاهي، حفيظ ملڪ، ممتاز ملڪ، جاويد احمد ملڪ، رشيد احمد سومرو، علي شير ملڪ، نادر علي شيخ، عبدالفهيم چاچڙ، ديدار علي سمو، جمال الدين چاچڙ، شهزادو ملڪ، محمد بخش شيخ، فرمان علي ڏوهر ۽ ٻين ڪئي. سکر پوليس کان مطالبو ڪندي چيو ته شهيد صحافي جان محمد مهر جي قاتلن کي جلد کان جلد گرفتار ڪيو وڃي نه ته ٻي صورت ۾ احتجاج جو دائرو وڌايو ويندو. قاتلن کي جلد گرفتار ڪري صحافين ۽ شهيد جي وارثن ۾ پيدا ٿيل بيچيني ختم ڪئي وڃي.